یا جن تو انگا نہ گیشتگے، گو گداں گلائش ئے، شپ جلدی کن۔ بلے ما گیشتگا، آ دگہ کار گیشتگا، میں گودا بچتگا۔ ہاں، یہ گداں جلدی کن، آؤ، تو باری مرچ بورتا۔ ماچ من برتا ای۔ چیچو کریٹ؟ چار کریٹ ما تیار کتا، چار کریٹ پر کتا ای۔ گڑا بس والا سر فون کو؟ فون کتا ہو۔ گوشتی 4 بجا کے سیٹ گپتگاں، دیما سیٹاں۔ دیما سیٹاں؟ آئی، آئی، شریں نا، شریں۔ آئی۔ تو برو بازارا۔ ہاں۔ یا چیزی کی؟ او۔ یا کارٹونی سرپ۔ ہاں۔ او یا کارٹونی کیک زور بیا۔ تو اچو چی کنے زورے روے، ای بساں وا ای بائی ما رحمت کراچی ءَ روگا گونڈوی من دستا چاری۔ آئی تو شے۔ ہاں۔ من یلا گڑا کینکو کی زورے، کینکو کو بس ہیں، دگہ چیزک میزک نہ لوٹی۔ سرپی چیزکی۔ آئی سرپی او چیز ادگری کینکو کی زورے۔ چیز میزے نہ لوٹی، ای ہورت بار۔ چل بیا، برا می دوئی نہ زور بیا۔ تو ای چکی بے جنے ای وڑے پیتی بلائیں تو کشتا سجیں گود ترا گونا ایشوزا تو سور، تو زان سوریا روگا۔ ما سوریا نہ، بیماری ہے، ما روگا، ما سر گرا کو شر نہیں۔ ما چل چل بوتو نہ کئی۔ آئی تو بلائیں پیتی مچے کتا کو دپا گی دپا کتا، ایشے بسے تو کا دپا کنا۔ ما مالا ہوتے سر گپتا بلکہ کورونا والا بسا پور رہا۔ شر ہے، آئی، ای شر ہے۔ آئی گڑا مارا دیر مکن گڑا۔ آئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام ناکو۔ من چون منا یا صابون نی بدے، سرپی صابون نی ہمیں گونیو کے۔ ناکو صابون نی۔ صابون نی؟ صابون نی کہ صابون شاٹی مرچاں۔ آؤ۔ آؤ۔ گڑا من کینکی بدے، کارٹون کی کینک۔ کینک، بلے کینک باز قسم ناکو ہستیں۔ یہ کینک کارٹون تو کہ 35 دانہ کے۔ آؤ۔ شی 700 کلداری ناکو۔ یہ 30 دانہ کارٹون کے۔ آؤ، 600 ایں۔ ای باز ہے۔ تو من ای ناکو نوکی کے کی؟ تو دلگوشا گوما کن، تو ای چی تے دپائیں چلت ای ناکو پودینی۔ چوکے گا۔ تو دلگوشا گوما کن۔ ای کارٹون نی بی، گونڈوکیں کارٹون، قیمتی باز مبی۔ اچھی نے منا پیش دار یکی۔ کم قیمتی بی بی ناکو۔ آئی کم قیمتی بی بی آئی۔ اچھا۔ آئی۔ رزاق۔ ہما پیسریگی بچتگی مالے، کارٹون گوداما ایری بیاری۔ آئی برو منچو، آو برو دیر مکن با۔ اے چیا، اے ننکی چیزا منچو، ایشان شو چلپ چلپ پی مان، کوئی فائدہ۔ دپ، اے دتا نہیں، رنگ زورا، اے دپ، اے۔ ناکو ما کسان دینے نا۔ آو۔ آئی نو ادا کراچی روگا، نو مامی ابرا ہاں۔ ہاں۔ اے ابرا نو منگا۔ اے من دو بون بلائیں ٹری مچ برتا دنگا۔ آو۔ آئی، سے چار کریٹ۔ اے چکیں بلائیں پپکاں، اے کینک صابون، اے کراچی نبو۔ مارا کراچی تو تاکہ پپکی مبارے گو دو، تا صبح سرا لوگا کشاں۔ کشاں نیلا، ہمیشہ کینکاں۔ گڑا، شے گڑا آخری ہمیں چکے 300 آخری 300 ناکو، آخری، آخری ریٹ 300۔ آؤ۔ اشان گڑا، بیا من۔ شے دکلا کنگو۔ شر من چو گڑا۔ وشیں ناکو۔ یا اللہ، تو جنے وہ تو انگا نہ گشتے ایشی تے کیا؟ اوہ، گرمے وا۔ ہاں، کیک؟ کیا کا ورتا ایشی؟ کیا کتے؟ اوہ۔ سنگار، ای سجیں روچ گوں موبائلاں پہ گلائشاں چوچش کناں، ای چم شمے خراب مہ وا۔ تو گیشتے، ہاں؟ ما گیشتگاں نشی، آؤ۔ آئی۔ بر بس چٹی بکے۔ بس کے نو، دیر نہ کھائی۔ آئی، کیں کم شی۔ چاروکی کیں کی؟ آئی، شریں کیں کی۔ آؤ۔ او۔ اوہ۔ اما کیں کی وریں؟ کیں مچو بند تر آیا، اور ماڑا گرے دے یکی۔ کیں کی تر اور ماڑا گرے دے بند۔ انا اما کیں کی وریں؟ تو چو مکن گئے کا؟ انا اما کیں کی وریں؟ دکان بڑا دوریں دے، انا دکان زوری اما کیں۔ دکان زوری بدے۔ انا دکان کے وریں اما۔ تر دو کیں کی زوریں دے، یہ بند پہ کی مچو۔ بنا چوکا زید کو تو کیں کی بدے۔ ما دوری نہ دے، گڑا یک کیک کم تر نہ دی، چوک کے کشگی کو نہیں مارا۔ کیک درکا یا دان کی دائن نہیں، پدا بند کئی۔ شما ہون ایک بات ہے، شما چیز بگندے، ہمیں وڑا یہ چوک مون کا۔ کیک کی زن چی دنیا ہے؟ کیک موچی ہے، کیک موچی دکان بنی دک کیک۔ زید دی کو تو چوک کئی۔ شما ہوں نگبتے چوکے گندگا متلے۔ ہمائی کہ گپ چے تون پورا بیچارے، تون دی کوئی ہو۔ یا رحمان۔ یہ چو ترند پر داچ بھی چوکا۔ ای، ای ہراب ای مدتی، مدتی شتا گڑا۔ بے مدت مزور میا۔ برو رسینے برو۔ برو رسینے بے مدت کار میں چوکا کوشش آنے کہ من چوکا نوا۔ برو رسینے۔ ادا سامان مامل سیٹنگ کا شر سرا، آ شوم کو آشو نبی۔ کلام بکشا شما ہچ سامان سیٹنگ نہ کتا۔ بچاؤ، ای کینکی بے مدت کینکی تو منا داتا گو را داتا۔ چش کنے شما باریں؟ ہاں؟ ایشے مدت التا۔ اے ورگ نبی، مردم جند میری ایشانی ورگ آوا۔ ہمیں بے مدتی ہمارا دیاں تو را دیا کہ ما نزانے نا۔ سے دانہ کیک ما وا، ما مرتا۔ تو نہ مرتے۔ شما ہوں نہ مرے، بزو کیکا، برو۔ مٹ نہ کنے گڑا۔ انا مٹ نبی، برو۔ آئے۔ ہمیش۔ کھایا لوٹا 200 کیک، او نکرا 10,000 ایگی۔ بس پیداکی کراچی رمی۔ اے وہ جنے ایشی مٹ نکو۔ چیا واسطہ مٹ نکتا؟ ایشی مٹ نکو، ایشی بڈ کیک نشت و وارت پدا گوشی زنے بے مدت ایشی ما مرتا، من گو ای تو نہ مرتے۔ نہ ما اون سلامت۔ نہ ما؟ ہاں، ای بے مدت کس نہ راست گوش کہ میرے بے مدت ایر کا۔ آئی نہ میرے کا، ایر کا۔ بے مدت۔ بیا بچو۔ او، یا اللہ۔ بلے۔ بو۔ میں شاٹے بنائنے مقصد ہی نہ کہ ما کسی دل آزاری واسطہ ہی نہ بنائیں۔ ما ہمے واسطہ بنائیں کہ شما ہر وقت چیزا بچارے، آئیے مدتا بچارے، او کینکی بھی یا بسکوٹ یا ہر چیزے آئی مدتا بچارے بورے کہ پرچا انسان جسم میں جان قیمتی ہیں۔ او اللہ شمارا سلامت بکن۔ او ہر ٹیم خوش بباتے، میں چینل سبسکرائب بکنے، توجیل نظر آباد بچارے، او کمنٹس بھی دیے۔ جی جا۔ سبز باتے، آباد باتے۔ مہربانی۔